أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا اے هاغ کسانو چی ایمان مراوڑے مدد حاصل کڑی بالصبر پصبر سرا والصلاة او پمانز سرا ان اللہ مع الصابرین بے شک دے اللہ تعالی د صبر کونکو سرا ولا تقولوا او موعی تاسو لمن يقتل في سبيل الله اموات وبارد هاغی چاکی یقتلو چی هغا قتل کرلیشی پلارد اللہ کے اموات مڑی نور مڑو پشان مڑی دوی تموائے شہیدانو تا بل احیاء بلکی جوندی دی دوی ولیکن لا تشعرون لیکن تاسو پی پوہے گئی نا تاسو تا احساس نکیگی وَلَنَبْلُوَنَّكُمْ او زبخامخا امتحان اخلمستاسو بشیء من الخوف والجوع پس سیز سرا دیرنا او دلوگنا ونقص من الاموال او پکمی د مالون سرا والانفس او د نفسون سرا والثمرات او د پکمی د میو سرا وبشر الصابرین او زیر ورک صبر کونکو تا مبارکی ورکڑا صبرناک خلقتا الذین دا صبر کونکی حاغ کسان دی اذا اصابتهم مصیبت ہر کلچ ورسی گی دوی تس تکلیف سے مصیبت قالو نوائی دوی انا للہ بے شک منگیو خاص دا اللہ و انا الیہ راجعون او بے شک من خاص دغی اللہ طرف تور گرزیدن کیو اولئک علیہم صلوات دا حق کسان دی چی دے پا دوی باندے اغا مہربانی من ربهم دا جانب دا رب دا دوینا ورحمت او رحمتنا واولئک هم المہتدون او دغ کسان دی دوی پا برابر لارا پنیغ لارا ان الصفا والمروة بشک صفا او مروہ من شعائر اللہ دیداد نخد اللہ نا فمن حج البیتا پس حغ سوک چی حج کوی دا بیت اللہ شریف او اعتمرا یا عمر کوی فلا جناح علیہ نشت دے گناہ پد باندے ان یطوف بہما چی تواف کی دا دے دوارو یعنی دا صفا او مروہ مراد دین سعی بین الصفا والمروہ دا ومن تطوع خیرا او چاچی پا خوشالی سر وکڑس نیکی فإن اللہ پس بے شک اللہ تعالی شاکر علیم قدردان دے او علم والدے ان الذین بے شک حق کسان یکتمون چی پٹوی ما حغسا انزلنا چی من نازل کری من البینات داغ واضح احکاماتنا والہدا او دا ہدایتنا من بعد ما بیناہ للناس فی الکتاب رست دا دین چی من دا بیان کری دی خلقتا پا کتاب کی اولئک دغ کسان یلعنهم اللہ دے لعنت دا اللہ پا دوی باندے ویلعنهم اللاعنون او لعنت وائی پا دوی باندے لعنت کون کی الا الذین مگر پہاغی کسانو لعنت نشتا تابو چہغی توبو وستلا و اسلحو او اصلاح وکڑخ پلا وبینو او بیان اکڑلو چکم سی پٹ کریو فاولائک اتوب علیہم پس دغ کسان دی چیزم معافی کوم دویتا رجوع در رحمت کوم پا دوی باندے
وانا التواب الرحیم او زه خطوب قبلون کے او رحم کون کے یم ان الذين بشك حق کسان کفرو چی کفر کڑے وماتو او مړشول دوی وهم کفار پدس حال کی چو دوی کافران اولئک علیہم لعنت اللہ پدوی باندے دے لعنت اللہ والملائکت والناس اجمعین د پرشتو او د انسانانو ټولو خالدین فیہا ہمیشہ بوی دوی پدے لعنت کے لا یخفف عنہم العذاب سپک بنکڑلے دوی عذاب ولا هم ینظرون او نبا دوی تا محلت ورکڑلے نبا نظر وکڑلے دوی تا اغن نظر د شفقت وَإِلَٰهُكُمْ إِلَٰهُ وَاحِدٌ معبود ستاسو معبود یک یودے لا الہ الا هو الرحمن الرحیم نشت دے لائق دا عبادت مگر دق ذات دے الرحمن چی عام مہربان دے الرحیم او خاص مہربان دے